منور خان گشکوری تے غلام عباس۔ اچھا۔ میں منگݨا ہے۔ ایہا لکھ ݙیو نا دعا کر۔ دعا لکھ چا نا نصیب، میکوں ݙے، میں منگویساں دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا۔ یا رب محمد و آل محمد دعا ہے تساں تمام مومنین دا پرایا۔ میں حقیر دا پڑھیا، بابے ہوݨاں دا پڑھیا، بزرگاں بھراواں دا پرخلوص تمام خرچ اخراجات ٻاہروں بادشاہ اپݨے دربار وچ قبول تے منظور فرمائے۔ جیڑھے نیک اور شرعی مقاصد لے کے آیو، بادشاہ حسین تھوڑیاں جھولیاں بھر کے ٹورے۔ سارے مل کے دعا منگو، جتنے مومن بیمار ہن، بیمار کربلا دے ݙکھاں دے صدقے، علی دیاں دھیاں دے ݙکھاں دے صدقے، محمد دی دھی دے ݙکھاں دے صدقے، مالک اللہ صحت کاملہ عاجلہ عطا فرما۔ اڄ دعاواں دا ݙینہہ ہے، سہراں آلے پیر دی اڄ مجلس ہے۔ پردے چ میݙیاں سہݨیاں آئیاں ہوئیاں ہن۔ اور میݙے سنی شیعہ بزرگو، چونکہ ڈھیر سارے سنی مجلس اچ ہن، حد توں زیادہ مجمع سنی شیعہ بزرگ بھراواں دے، اڄ میں انہاں واسطے زیادہ دعاواں منگساں۔ چونکہ ہر عبادت دا ہک مقصد ہے۔ اگر بندہ دعا نہیں منگدا نا، اس عبادت دا کوئی مطلب، کوئی فائدہ نہیں اس عبادت دا۔ انہاں دے دربار وچ جھکݨا چاہیدا۔ انہاں دے دربار وچ دشمن آئے، نیت نہ لائے، خالی نہیں۔ ساݙے مرشد زادے ہن، سید بادشاہ ہن، راولپنڈی چکری گاہی صاحب توں پہاڑ آلے پاسے۔ سید بادشاہ، بابا زید صاحب، کاظمی صاحب، انہاں دے بھائی سید تفسیر حسین شاہ تکلیف نال 15 رجب دے حوالے نال بہت بڑی مجلس وی کریندن اپݨے کول۔ او تکلیف اچ۔ اتھاں ٻہہ کے تساں دعا منگسو، 40 مومن جتھاں کٹھا ہووے دعا منگے، او رد تھیندی نہیں۔ چونکہ اساں سارا کجھ جتنا کھاندے سیداں دے جتیاں دا صدقہ ہے۔ اے قائم ہی انہاں تے کھڑے۔ اڄ ساݙے تہاݙے پردے، جائیداداں، کوٹھیاں، ویڑھے، اے سب کجھ انہاں دا صدقہ پیا چلدا۔ مالک اللہ بابے تفسیر شاہ صاحب کوں کلی صحت عطا فرمائے۔ میݙے بھراواں دے جوڑ سلامت فرما۔ ریاض حسین دی بچی بیمار ہے، گردے دی تکلیف اچ ہے۔ معصومہ سیݨ دے ݙکھاں دے صدقے مالک اوکوں صحت عطا فرماوے۔ اڳلے سال او جتنی حسب توفیق بھرسی، او نیاز اچ حصہ رلیسی۔ ثاقب علی ولد مشتاق حسین کوں بیٹا بیمار ہے، مالک صحت عطا فرماوے۔ دعا منگو اڳلے سال او 10,000 روپیہ نیاز ݙیسی انشاءاللہ۔ چاچے ہوݨاں کہیں دی دعا آکھی؟ منور عباس غلام بیٹے واسطے۔ مالک اللہ سیجاں آلے پیر دا واسطہ ای۔ تیکوں جناب مسلم دے چھ پتراں دے ݙکھاں دا واسطہ۔ علی اصغر دی ماں دی اڄڑی جھولی دا واسطہ۔ بسم اللہ کریں۔ علی اصغر دی اڄڑی ماں۔ اے جیڑھے قضیے تھئن نا سیداں دے، شام غریباں توں بعد شام دے وینداں تک۔ میݙا اللہ تیکوں انہاں معصوماں دے ݙکھاں دا واسطہ ہے۔ بالخصوص منور عباس کوں، عمران غلام عباس کوں مالک حیاتیاں آلے ماتمی فرزند عطا فرمائے۔ تہاݙے دربار وچوں کوئی اڄ تک خالی نہیں ڳیا۔ میں منگداں گناہگار ہو کے انہاں دی آس جلدی پوری فرما۔ اے جتنا پھرسن، اے بادشاہ حسین دے ذکر وچ اپݨے نیاز دا حصہ ݙیسن۔ جی۔ بھائی عمران کوں مالک بیٹا عطا کرے۔ چاچے حسو دا پتریر ہے، ساݙے چاچے، مالک اللہ او تکلیف وچ ہے۔ محمد حسین، مالک اللہ بیمار کربلا دے ݙکھاں دے صدقے اوکوں صحت عطا فرمائے۔ جیں ویلے او ٹھیک تھی ویسی، مجلس وی کریسی، 10,000 روپیہ نیاز وی ݙیسی۔ بسم اللہ۔ امداد خان دی بیٹی تکلیف نال ہے، علی دی دھی دے ݙکھاں دا واسطہ، مالک انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ اے جتنے سنی تساں بزرگ آئے ٻیٹھے وے نا، ساݙے تساں بزرگ ہی وے، اساں ہیں تہاݙے نوکر۔ میں دعا منگناں اللہ تہاݙے ٻچڑاں کوں ہر میدان وچ کامیابیاں عطا فرمائے۔ ہکو پیغام ہے، میݙی اتنی اوقات تاں نہیں۔ حسین ہر کہیں دا ہے۔ بادشاہ حسین صرف ساݙا نہیں، تہاݙا ہی ہے۔ اس وچ جتنا حصہ ساݙا ہے، اتنا تہاݙا۔ اچھا، ٹھیک۔ میں آکھیا، جتنا حصہ ساݙا ہے، اتنا تہاݙا ہے۔ اے رسول دے پتراں دی ݙکھ بھری کہاݨی۔ اے اڄ نہیں، اے ہک معجزہ ہے۔ توں ہوسیں، اے ذکر ہوسی۔ میں ہوساں، اے ذکر ہوسی۔ اساں نہ ہوسوں، اے ذکر ہوسی۔ میں، اللہ انہاں بزرگاں دیاں زندگیاں دراز کرے، بھائی عامر، بھائی نصیر انہاں دی۔ سائیں ڈپٹیاں لیندن اور تساں میکوں مولا دی قسم ہے بڑی دعا ݙتی۔ میں منت کریساں، ایویں ہر سال جیں ویلے محرم دا چن چڑھدا پیا ہووے نا، تے جتنے سنی بھرا ٻیٹھے وے، جتنے ٻیٹھے وے، تہاݙے رسول دے پتر، رسول دیاں دھیاں ہن، بے موسمی اڄڑیاں ہن۔ اڄ توں گھر ویندیں نا، تیکوں پتہ لڳدا ہے، میݙی ماں ہے، میݙی بھیݨ ہے، ساݙی دھی ہے، ساݙے پردہ دار، انہاں دا صدقہ ہے۔ بندے جو اتلافات کردن نا ممبراں تے، مولا دی قسم ہے، ساݙے تہاݙے خیر خواہ نے۔ او اسلام، اسلام ہی نہیں نے، اسلام وچ اختلافات پیدا کیتے نے۔ اسلام جیڑھا نا، جیڑھا اللہ دا اسلام ہے، اے حقوق العباد دا درس ݙیندے۔ بندہ بݨا نمازی ودا ہووے، 24 گھنٹے سجدے ݙیوے، سجدے تاں شیطان ہی کیتے ہن۔ کیتے ہن نا چاچا؟ ایویں میݙا دل بݨ ڳئے، ݙو ڳلاں میں کرݨ چاہاں۔ سجدے شیطان کیتے ہن، انجام کیس اڄ تک لعنت ہے۔ وجہ اے ہے، بندے اللہ دو ݙیہدن پئے اساں عبادت کروں، لیکن انہاں کوئی حقوق العباد دا پتہ ہی کوئی نہیں۔ تہاݙے تے میݙے چھیویں امام فرمائے، اللہم صل علی محمد و آل۔ بادشاہ فرمیندن، ساݙا او بندہ کجھ نہیں لڳدا جیڑھا روزے دار ہووے، حاجی ہووے، نمازی ہووے تے حقوق العباد دا اس کوں پتہ نہ ہووے۔ تیݙا گوانڈی بکھا پیا ہووے، بیمار ہووے، علاج دے پیسے نہ ہوون، توں مسجد ہی ٻیٹھا ہوویں۔ بندہ ڳیا کھڑا ہووے کعبے دی زیارت تے، ڈھیر سارا خرچہ کر کے، اتھاں گوانڈی پیا ہووے مریض، علاج دے پیسے نہ ہوون، تیݙی عبادت قبول کوئی نہیں۔ اگر میں غلط ہاں تاں گریبان نپ ݙے۔ پچھ اپݨے علماء کول۔ وی بندہ ساݙا بیمار پئے، ذاتی تلفات دی وجہ توں، اپݨی انا دی وجہ توں میں علاج نہیں کرایا، میں حج تے لڳا ڳیا۔ قرآن کول پچھ، منہ تے ماری ݙس۔ اگر اوہا امداد توں اینکوں ݙیویں ہا تاں تیکوں ڈبل ثواب تھیوے۔ بلکہ او ثواب ہووے ہا جیڑھے فرشتے نہ لکھ سڳسن۔ اس واسطے محرم ہے، دعا منگو ملک پاکستان دی مالک حفاظت فرماوے، افواج پاکستان دی مالک حفاظت فرماوے۔ جتھاں جتھاں پولیس دے نوجوان بزرگ ڈیوٹیاں پئے ݙیندن، مالک محافظت فرماوے۔ چاچا زوار غلام حسین ہوݨاں، بھائی صادق ہوݨاں، چاچا اللہ ݙتہ نمبردار، چاچا اللہ ݙتہ ملنگ، بھائی دل جان، عمران، عامر، سارے میرے بھرا، سارے ساݙے اے بزرگ ہن، چاچے حسو ہوݨاں، بھائی آصف ہوݨاں، مالک زندگیاں دراز فرمائے۔ جتنے بزرگ میرے سامݨے ٻیٹھن، مالک انہاں دا سایہ انہاں دے جواناں دے سراں تے قائم و دائم فرمائے۔ باقی دعاواں ہر کہیں دیاں ہوندیاں۔ اے نہ آکھے جو میں انہاں دے ناں کھڑا چینداں، کݙاں نہ سوچے۔ خوشامدی ہمیشہ لعنتی ہوندی۔ جیندی جیندی دل اچ دعا ہے، مالک تاں ڄاݨدا ہے نا۔ ایہو ایمان ہے ساݙا تہاݙا نا بھائی۔ آل محمد ڄاݨدن، مالک اللہ، میں نہ ڄاݨدا، توں ڄاݨدیں۔ انہاں دے جتنے دلی شرعی حوائج ہن، اپݨے دربار اچ قبول فرما۔ اچی صلوات پڑھ ݙیو، اللہم صل علی محمد و آل محمد۔ اور میں ہک ہور وی گزارش کرداں، اتھاں امام بارگاہ ہے شاہانہ آلا، اتھاں تہاݙے کول امام بارگاہ ہے، سوہݨا عزاداری دا سلسلہ ہے۔ میں تریجھا سال اتھاں ہی محرم پیا پڑھداں، چوتھا تقریباً۔ سنی شیعہ بزرگ بڑا تساں حصہ گھندے وے۔ جتنی پھرے کھڑو نا، جتنی امام حسین دی نیاز ݙتی کرو۔ اے تہاکوں فائدہ ہے، نقصان نہیں۔ بادشاہ حسین کہیں دا ادھار نہیں رکھدے۔ تہاݙا ساݙا سانجھا امام ہے، رسول دے پتر ہن۔ ایں ذکر اچ جتنا بڑھ چڑھ کے تساں حصہ گھنسو، مالک تہاکوں ڈھیر رزق ݙیسی۔ مالک اللہ جتنے مقروض ہن، قرض ادا فرما۔ سارے دعا منگو، خصوصی دعا منگو۔ بھائی غلام شبیر، ملک میثم عباس کھوکھر، ساݙے بھرا ہن، تکلیف اچ ہن۔ ذاکر فخر عباس تکلیف اچ ہے۔ دعا منگو مالک انہاں کوں صحت کاملہ و عاجلہ عطا فرمائے۔ اچی صلوات پڑھو، اللہم صل علی۔ مستورات کوں وی نیاز دی اپیل ہے، جلدی جلدی کٹھے کر کے منبر پاک تے بھیج ݙیو۔ تے اے کوئی دعائیں اساں منگویسوں، تساں آمین آکھسو۔ اے شہباز بھائی ݙسیندے پئن کہ 40 مومن جتھاں آمین آکھن، او دعا رد نہیں ہوندی۔ بھائی عامر حسین ساݙے ممبر ہن، بانی بارگاہ دے، انہاں دی امی تکلیف نال ہوندی ہے، دعا منگو، پاک سیدہ دے ݙکھے پاسے دا صدقہ، اللہ انہاں کوں صحت یابی ݙیوے۔ 5000 روپیہ نیاز پیش کریسن۔ کیا بات۔ سردار آصف اقبال خان شاہانی، اللہ انہاں کوں وسیع رزق ݙیوے، 2000 روپیہ نیاز پیش کیتے نے۔ ڈاکٹر ہادی حسین کھوکھر، انہاں دعا ہے، مولا انہاں دا بیمار کربلا دی بیماری دا صدقہ پریشانیاں دور کرے، آئندہ سال زیادہ توں زیادہ نیاز پیش کریسن۔ ساݙا بھائی ہے فوجی منور، اللہ تعالیٰ انہاں کوں اولاد نرینہ عطا کرے۔ اڳے وی نیاز ݙیندے رہندن، میاں بیوی علیحدہ علیحدہ ݙیندن۔ انہاں دی طرفوں دعا ہے کہ اللہ انہاں کوں اولاد نرینہ ݙیوے، انہاں دی جھولی آباد ہووے۔ آئندہ سال اڳے توں زیادہ نیاز پیش کریسن۔ ریاض حسین ٻچی بیمار ہے، بیمار کربلا دی بیماری دا صدقہ اللہ انہاں کوں صحت ݙیوے، 5000 روپیہ نیاز پیش کریسن۔ غلام حیدر موہاݨہ مرحوم، اللہ تعالیٰ شہدائے کربلا دی شہادت دا صدقہ انہاں دے درجات بلند کرے، 1000 روپیہ نیاز پیش کیتی ہے۔ فوجی ملازم حسین اور انہاں دی والدہ بیمار ہن، دعا منگو، بیمار کربلا دی بیماری دا صدقہ اللہ تعالیٰ انہاں کوں صحت ݙیوے۔ اڳے وی نیاز ݙتی نے، ٻئی وی نیاز پیش کریسن۔ تے اراکین انجمن جتھاں جتھاں وی ڈیوٹیاں ݙیندے پئن، اتھاں نہیں، پوری دنیا دے اتے جتھاں جتھاں وی نوجوان سکیورٹی آلے، آرمی، پاک فوج، پولیس ڈیوٹیاں ݙیندی پئی ہے، اللہ تعالیٰ انہاں کوں مولا غازی عباس دے کٹے بازواں دا صدقہ اپݨے حفظ و امان اچ رکھے۔ عاصم واسطے دعا منگا، عاصم۔ ساݙا بھئی عامر حسین بڑی محنت کریندن، رات دا انہاں کوں بخار ہے تے وت وی اپݨی ڈیوٹی تے آئے کھڑن۔ ایݙی وݙی گرمی دے وچ بخار ہووݨ دے نال وت وی اپݨی ڈیوٹی کریندے پئن، دعا منگو اللہ انہاں کوں صحت ݙیوے۔ تے عاصم حسین شہاݨی بیمار ہے، مولا انہاں کوں صحت ݙیوے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، ݙوہیں ہتھ بلند کر کے نعرۂ حیدری، نعرۂ ولایت، بلند تر صلوات۔ سوہݨی صلوات، اللہم صل علی محمد و آل۔ بالخصوص جیڑھے ساݙے بھرا شکیل ساؤنڈ آلے پورا اشرف پئے چلیندے، ٻہوں سوہݨا اشرف پئے چلیندے، ٻہوں چنڳا ساؤنڈ ہے۔ اڳلے سال اگر میݙی مولا اتھاں ڈیوٹی لاوے تاں ساؤنڈ آلے ہی ہوون۔ اللہ پاک انہاں دیاں زندگیاں دراز کرے۔ زندگی دیاں ڳلاں، بہرحال ساؤنڈ ہی ٹھیک ہے۔ اے ڈیوٹی ہووے نا، اڳلے سال ہی بھئی شہباز دی ڈیوٹی ہے پئی اتھائیں۔ 9 تاریخ کوں انشاءاللہ، 9 محرم کوں اپݨا اعلان کر کے ویسن۔ اللہ خیر کریسی۔ نہ نہ، اے چنڳا ساؤنڈ ہے، ایہے ساؤنڈ ہوسن انشاءاللہ۔ اے سارے لئیے چلسن ہی ہے ہݨ۔ کنجوسی میں کوشش کریندا نہ کریندا، کنجوسی نہیں کوئی کیتی۔ اللہ انہاں دیاں زندگیاں دراز کرے، مالک انہاں کوں ڈھڳ رزق ݙیوے۔ باقی ملک پاکستان دا، پورے ملک دے جتنے چینل ہن، سارے چینلاں توں وݙا چینل ہے ساݙا بکھر دا، حسنین مجالس، جیکوں صرف پاکستان نہیں، دنیا چ لوگ ݙیہدن۔ ہیں؟ ہاں۔ اچھا، ٹھیک ہے، منگدا۔ مالک میݙے بھراواں کوں عرشاں دے رنگ لاوے۔ ایڈمن غضنفر عباس دی مالک زندگی دراز فرمائے۔ ساݙے بھائی کوٹلہ جام دے منتظر ہن، پاݨی دی سبیل چلیندے۔ اس دا بہت بڑا ثواب ہے۔ توں کجھ نہیں پھر سڳدا نہ کجھ، صرف ایہ سبیل ہی لا چا نہ توں۔ بسم اللہ کرا، ایہ سبیل توں لا چا نا، ایہ سبیل۔ جیں لے توں سبیل سارا ݙینہہ لا نا سڑک تے کھڑ کے، تے مہماناں کوں، سنی شیعہ بزرگاں بھراواں کوں، آندے وینداں کوں منت کر کے پاݨی پلا۔ تے جیں لے توں ونڄیں شام ویلے گھر، ݙو رکعت نماز پڑھیں، دعا منگ، اگر تیݙی قبول نہ تھیوے، میݙا گریبان نہ پڑ۔ اے ہے باب الحوائج دی سبیل۔ چاچا کرم خان سچ آہدا کھڑا نا؟ بھائی صادق، اللہ تہاݙی والدہ کوں صحت ݙیوے۔ اے بہت بڑی عبادت ہے، زندگی دا مقصد ایہ ہے۔ امام بارگاہ موچی آلے تے نوحہ خوانی ہوسی، ملنگ ریاض حسین مجلس پڑھسی، ٻیڑے دی برآمدگی ہوسی شام 8 وڄے۔ سارے بزرگاں بھراواں کوں اپیل ہے ٹائم نال تشریف گھن ویسو۔ اچی صلوات پڑھو، اللہم صل۔ وت وی تکلیف کرو، صلوات پڑھو۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ تھوڑا ہک مائیک میں کھول، تھوڑا ایکوں نال لے۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين. صلوات وعلی السیدۃ الجلیلۃ المخدومۃ المقدسۃ الطاہرۃ المطہرۃ العالمۃ العاملۃ الصدیقۃ الکبریٰ المدفونۃ سرا۔ جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ واہ واہ، واہ واہ، واہ۔ بسم اللہ کرو، بسم اللہ کرو، نوکر۔ بابے دے شہر آئس۔ وقت دی ترائی ماں میری سائݨ دے جنازے نال جیڑھی رو رو کے آہدی آئی، میݙا جنازہ راتی چاویں۔ ایݙی پردہ دار ہے۔ یا علی، میݙی قبر دا نشان ہک نہ بݨاویں، میݙی قبر دا پہرہ ݙیویں۔ آہدی ہے، یا علی، منت لاویں، ٹری ویندی ہاں۔ پھر پوویں، ہر جمعرات میݙی اولاد میݙی قبر تے گھن آویں۔ اے کون پئی آہدی ہے؟ محمد دی دھی۔ بی بی آہدی، یا علی، توں ڄاݨدیں میݙا حسن امیر ہے، نیندر ہووے نہ جڳاویں۔ میݙی عالیہ دھی کوں شرم ٻہوں آندی ہے، نہ آوے، خیر ہے۔ بی بی آہدی، منت لاویں، حسین نیندر ہووے چائی آویں۔ میݙی قبر دے سڄے سماویں، توں ڄاݨدیں میݙے زخماں دے علاج دا ناں حسین ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ آہدی ہے، یا علی، ٹری ویندی آں، منت لاویں، چٹے ݙینہہ کوں گھر تھوڑا آویں۔ فرمایا، یادگار محمد، ایندی وجہ کیا؟ آہدی، یا علی، تساں آندے ہو، میں گھر ہوندی آں، میݙی کن دا اولا گھن ٻہندی ہے۔ آہدی، یا علی، تساں آوݨا ہے، میں ہووݨا کوئی نہیں، میݙی شہزادی نوں شرم ٻہوں آندی ہے۔ رووݨ والے لوگو، میݙا تہاݙے تے سوال ہے، جیڑھی 5 سال دے سن اچ اپݨی پاک حویلی اچ علی دے بابے دے سامݨے نہیں آندی، گھن آ قرآن میں ساتھ رکھ ݙینا، اوہا بی بی آئی۔ بازار دا ماحول آ، ادا کوئی نہیں، بھرڄائیاں نال۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ بسم اللہ کراں چاچا۔ بسم اللہ کراں۔ 5 لکھ بدمعاشاں، ردا کوئی نہیں۔ آہدی آئی، بتیاں بجھاؤ، میں محمد دی دھی ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ول مغصوبہ تے جہراں جݙاں لٹی، چٹا ݙینہہ آئی۔ سیدۃ نساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ دائی آݨ کے عرض کیتی، خاتون دی نور نگاہ کوں، اٹھی پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی آئی ظاہر۔ بابا قیصر عباس دعا کرے، بسم اللہ کرے۔ ایہو حکم ݙتا ہوئے نا میکوں۔ ڈھلی ہوئی رات ہے۔ اٹھی پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی آئی ظاہر۔ بھرا سنی شیعہ، تہاݙے ساݙے امام کوں زہر ملی ہوئی۔ دائی آݨ کے عرض کیتی، خاتون دی نور نگاہ کوں، اٹھی پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی آئی ظاہر۔ بھرا، واہ واہ، بسم اللہ کرو۔ اٹھی پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی آئی ظاہر۔ بھرا، دعا منگی کرو، انشاءاللہ ستی ہوئی بھیݨ کوں پتہ نہ لڳے۔ مت پڑھا۔ دائی آݨ کے عرض کیتی، خاتون دی نور نگاہ کوں، اٹھی پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی آئی ظاہر۔ واہ واہ۔ بسم اللہ کرو۔ آصف بھائی دعا ہے نا، اللہ زندگی کرے۔ اکھ پنجتن پاک دے رووݨ والی مل ڳئی ہئی زہرا۔ پیا مصریاں تڑپدا ہے، ڄل ݙیکھ توں حسن۔ واہ واہ۔ بسم اللہ کرو۔ رضا کوں میکوں قاسم چن نے۔ ایہو ڳالھ سمجھ۔ آکھیا ہے سݙو جلدی آوݨ دی ماں۔ سر دا ماتم کر چھوڑ۔ بسم اللہ کر۔ بسم اللہ کر۔ پیا بسم اللہ تڑپدا ہے، ڄل ݙیکھ توں حسن۔ بسم اللہ آکھدے پٹھے ہوئے پرندے کوں۔ رضا کوں میکوں قاسم چن نے آکھیا ہے سݙو جلدی آوݨ، آوݨ دی ماں۔ بسم اللہ کر۔ پیا بسم اللہ تڑپدا ہے، ڄل ݙیکھ توں حسن۔ رضا کوں میکوں قاسم چن نے آکھیا ہے سݙو جلدی آوݨ۔ واہ واہ۔ بندی پڑھو سن۔ میں اوں بنرے دا واقعہ پڑھداں، جئیں خون دی مہندی لائی، جیندی لاش انوکھے رنگ دے وچ شہر اٹگرم توں۔ واہ واہ، اے سنی بھرا مکان ݙیوے۔ جیندی لاش انوکھے رنگ دے وچ شہر اٹگرم توں۔ آہدا پیا جیندی امڑی پچھیا، او کن ڳیا قاسم؟ شاہ ڳنڈھڑی کھول ݙکھائی۔ بی بی منہ ٻچڑے دا چمݨ لڳی، تصویر نظر۔ واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کرو۔ جیندی امڑی پچھیا اے کن ڳئے قاسم؟ شاہ ڳنڈھڑی کھول۔ دھیاں دے پردے۔ ݙکھائی بی بی منہ ٻچڑے دا چمݨ لڳی، تصویر نظر۔ کݙاہیں ایہو جیہاں بنراں دیاں لاشاں ݙٹھیاں تساں؟ بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ میں صدقے تھیواں۔ اڄ شہزادے پاک دی سہج آوݨی ہے۔ جتنے پیو سکھدے ن جو اساں پتراں کوں سہرے پاؤں، اگر انہاں دے حالات اوکھے ہن، مالک الا ایں شہزادے دی نعلین دا واسطہ ای، انہاں کوں ڈھڳ رزق ݙے۔ پیو دی بڑی خواہش ہوندی ہے کہ میݙا پتر جوانی چڑھے، میں پتر کوں سہرا پاواں۔ میکوں تاں بزرگاں ایویں ݙسائے بھی جیں ویلے ݙاڑھی لاہوݨ لڳ ویندی سی نا، پیو کوں ہر شے دے خیال بھلے ہوندے، بھئی میں پھراں، ایکوں سہرے پاواں۔ اگر ہووے نا بھیݨ، ایہو لفظ سمجھیں، اگر ہووے نا بھیݨ، تے اوکوں پیو کول جتنا کجھ ملدا رہندا نا، بھائی قیصر، او کٹھا کریندی رہندی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کٹھا کریسی۔ تے جئیں ویلے اے وقت آوݨ لڳسی نا، ماء دے اڳوں ول آندی ہے۔ او جتنا کجھ کٹھا کیتی ودی ہوندی ہے، ݙیندی ہے۔ ماء پچھدی ہے، کتھوں گھدے؟ آہدی ہے، ہݨ تک میکوں جتنا ملدا ہا نا میݙے بابے کول، میں اپݨے بھرا دی شادی واسطے کٹھا کیتی پئی۔ میں بسم اللہ کراں، ویݨ کیتے کرو یار، بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، بسم اللہ۔ اے جتنا کجھ کٹھا کیتے میں بھرا دے سہراں واسطے کیتے، میں بھرا دا پلو بنیساں، میں بھرا کوں مہندی لیساں۔ اچھا، تہاݙی ساری بھیݨ ہووے، خویش ہووے، تے جیڑھیاں ہن حسین دیاں دھیاں، جنہاں دے اکبر جئیں بھرا ہن، جنہاں دے امیر قاسم جئیں ہن، اے کٹھے ڳئن تہاݙے ساݙے واسطے۔ انہاں کوں سمجھو، میں صدقے تھی پواں۔ کتھوں شروع کراں؟ ڈھلی ہوئی رات ہے، مدینہ ہے محمد دا۔ تہاکوں میں ہک خط سݨاوݨا، ہک وصیت، اوندے بعد میں تہاکوں شہادت سݨیساں۔ جو میں پہلے آکھیا نا، پیو دی کتنی حسرت ہوندی، اگر اے حسرت پیو دی نہ ہووے ہا، امام نہ لکھے ہا۔ چاچا غلام حسین، تساں بزرگ ہیوے۔ میں آکھے، اگر پیو دی حسرت نہ ہووے ہا، ڈھلی ہوئی رات ہے، تہاݙے تے میݙے امام حسن کوں زہر قیصر بھائی ملی ہوئی۔ پتہ ہی لڳ ڳیس جو میں بچدا نہ۔ بادشاہ فرمیندن، قاسم دی ماں جی جلدی کر، میݙی اپݨی قسمت، اللہ دی تقدیر دا فیصلہ ایویں۔ میں دنیا پیا چھوڑینداں، میݙا قاسم ہے چھوٹا۔ کاغذ چا گھندا، قلم گھندا، میں ہک وصیت لکھداں۔ ایہا وصیت تیکوں سمجھ اچ آ ڳئی، تیݙی عبادت پوری ہو ویسی۔ میݙی سیݨ سمجھے پتہ نہیں کیا لکھݨا چاہندن۔ بادشاہ لکھے، مدینہ، ڈھلی ہوئی رات، میں تیݙا بھرا حسن ہاں، میکوں زہر ملی ہوئی ہے۔ جگر دے ٹکڑے میݙے ٻاہر پئے آندن، میں بچدا نہ۔ میں ٹرا وینداں۔ حسین، ہک ٹائم آسی، 61 ہجری ہوسی، توں ہوسیں کربلا دے جنگل اچ۔ اڄ میݙا قاسم ہے چھوٹا، جݙاں توں کربلا پہنچ ویسیں، میݙا پتر تھی ویسی جوان۔ میݙے تے منت لاویں، تھوڑی جئی دیر پھر پوویں، میݙے قاسم کوں بنرا ضرور بݨاویں۔ واہ واہ، واہ واہ، اے ہئی حسرت پیو دی بابا۔ امت مہلت ݙیوے ہا، پتراں کوں وطن تے پرناوے ہا۔ صدقے تھیواں، پھر پوویں نا، تھوڑی جئی دیر بنرا ضرور بݨاویں۔ وصیت تعویذ اچ بند ہو ڳئی۔ قاسم دی ماں جی، ایکوں قاسم دے سڄے مونڈھے نال ٻدھ۔ میݙی وصیت یاد رکھیں۔ جئیں ویلے کربلا تساں پہنچ ونڄائے نا، تے آوے ݙاہویں دی رات، اے خط کھول کے میݙے بھرا حسین کوں ݙے۔ سمجھ اچ آ ڳئی نا ڳل تہاݙی؟ ہݨ فرمائس، ونڄ قاسم کوں بھیج، ونڄ کے اپݨے پھوپھیاں کوں اطلاع ݙے آوے جو میکوں زہر مل ڳئی ہے، میں بچدا نہیں۔ تساں دعا منگی کرو، شالا کہیں بھیݨ کوں بھرا دی موت دی خبر نہ ملے۔ میں صدقے تھی پوواں، صدقے تھی۔ جئیں ویلے قاسم کوں آکھس نا، ونڄ بابا پیا دے اطلاع ݙے آ۔ شان آلے اللہ گواہ ہے، نکے نکے ہتھ ٻدھے نس۔ ماء دے پاسے ݙیکھ کے آہدے، اماں، تیݙی عزت دی قسم ہے، میں پھپھی نال کݙاں نہ ٻولا۔ او ہن علی دیاں دھیاں، میں بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ میں گھٹ ٻولینداں، میں کیویں اطلاع ݙیساں؟ بی بی آہدی ہے، میݙا لال وت مٹی تے ٻہہ ونڄ۔ میں تیݙی شکل ایہو جئی بݨیندی آں، تیکوں ݙسݨ دی دیر نہ تھیسی، آپے لڳی آسی۔ جنہاں دی نکی اولاد ہے، اللہ واسطے میݙو ݙکھائے۔ حالت چاچا کیہو جئی بݨائی سی۔ گریبان چاک کیتس، چاچا ملنگ مٹی چائس، پتر دے سر اچ خاک روائیس۔ شہانہ آلے سوہݨا روندے ٻیٹھے ہو۔ بھانویں چھوٹا ہی ہئی تاں امام دا پتر نا۔ ایویں ماء دے پاسے ݙیکھ کے آہدے، اماں میں کوئی یتیم ہاں؟ واہ واہ، واہ واہ، بسم اللہ کرو۔ میں کوئی یتیم ہاں؟ اے تاں یتیماں آلی شکل۔ میݙا لال بابا نہیں بچدا۔ ڈھلی ہوئی رات تے پھوپھیاں دے در تے آ کھڑے۔ ہائے او میں صدقے تھی۔ جیں ویلے بادشاہ علی دنیا توں ٹرے ہن نا، پاک عالیہ سئیں، ساݙی تہاݙی مرشدزادی، عباس دی مرشدزادی۔ جتنے بابے دے بعد کوئی یتیم آوے ہا، کوئی مسکین آوے ہا، جتنا منگدے ہن بی بی عطا کریندی ہے۔ ڈھلی ہوئی رات تے دروازے تے دک الباب تھئے، دائی سئیݨ دروازہ کھولے۔ تہاݙے ساݙے سمجھاوݨ دیاں ڳلاں ہن، بی بی ݙٹھے کوئی سوالی ہے، کوئی مسکین ہے، کوئی منگݨ آلے، چاچا رب نواز ٻچڑے جیون تہاݙے، کوئی سوالی ہے، کوئی منگݨ آلے، کوئی یتیم ٻچہ ہے۔ آہدی ہے، ٻچہ، اڄاں علی دی دھی تہجد پڑھدی ہے۔ وت پڑھسی نماز، وت پڑھسی، تاکہ بعد ݙینہہ چڑھسی، آ ونڄے، جیڑھی شے آکھسیں تیکوں گھن ݙیسیں۔ اللہ گواہ ہے، جناب قاسم انج تڑپے جیویں پکھی نوں گز لڳدے۔ بادشاہ فرمیندن، ݙاݙی میکوں سنڄاݨ، میں سوالی نہ، میں حسن دا قاسم آیا کھڑا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ یتیماں آلی شکل ݙٹھی اس نا جناب قاسم دی، تڑپی ہے میری سئیݨ۔ یتیماں آلی شکل کئیں بݨائی ہے؟ ݙاݙی، میݙے بابے کوں زہر مل ڳئے۔ اندروں علی دی دھی تلیاں ٹیک کے اٹھی۔ اماں جی، در تے کون ہے؟ آہدی ہے، جلدی آ، بے موسمی لٹی ڳئی۔ امیر بھرا کوں وت زہر مل ڳئی۔ قاسم دی یتیماں آلی شکل بچتا نہیں۔ آہدی، اماں تیری عزت دی قسم ہے، ساری رات میکوں نیندر نہیں آئی۔ میں ݙٹھے میݙے نانے دا تاج لتھا ہوئے، میݙی ماں دے ݙوہیں ہتھ پاسے۔ قاسم کوں چیس، اماں جلدی کر، میݙے بھرا حسین کوں سݙ۔ غازی جگا، میݙا اکبر جگا، میں لٹی ڳئی۔ جتنے بھیݨیں آلے بھرا ٻیٹھے ہو، بھیݨیں دی خوشبو محسوس کیتی ہے بادشاہ حسن۔ فرمیندن، جلدی کر، میݙے جگر دے ٹکڑے لکا۔ قاسم دی ماں کوشش کیتی ہے میں لکاواں، دروازے توں ٻڈھا ہے ویݨے، نہ لکاویں میں ݙکھاں دی ہے لوکاں۔ صدقے تھیواں۔ ہک جملہ سݨاواں، اوندے بعد میں مقصد تے آواں۔ عباس بادشاہ حسن سݙے۔ ٻاہروں آواز ہے، مولا، کیڑھے ویلے دا میں در تے کھڑوتاں۔ بادشاہ فرمیندن، اندر لنگھ آ، میں کوئی وصیت کرنی ہے۔ سنی شیعہ بزرگو، وفا ݙیکھݨی، اندر کھڑی ہئی عباس دی ماں۔ تہاݙیاں میݙیاں سینیں دے ہن کھلے ہوئے وال۔ عباس کولے برداشت تھیوݨا کوئی نہیں۔ بزرگ ایویں پڑھدے رہندن، پتر دیاں اکھیں تے انج پٹی ٻدھی ہس۔ صدقے تھی پوواں۔ بھیݨیں دے برقعے چائنس۔ عباس جی ہتھ ودھا۔ عباس ہتھ ودھائے۔ بھیݨیں دے برقعے عباس دے ہتھ تے رکھینس، فرمیندن، عباس، میں ٹرا وینداں، اڄ توں بعد میݙیاں بھیݨیں دی پارت ہووے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ بسم اللہ کرو، بسم اللہ۔ تہاݙی محبت کوں ݙیکھ کے میں پڑھدا رہنا۔ تساں سݨدے اتنا ہیوے، میݙا دل ہی نہیں تھیندا میں کوئی چھوڑاں جملہ۔ وصیت سمجھ آ ڳئی جو میݙے پتر کوں بنرا ضرور بݨاوݨا۔ بس بزرگ ایویں پڑھدے رہندے ہن، اوندے درجات بلند ہوون۔ گزر ڳئے ݙیہاڑے، گزر ڳئیاں رتیں، تھی ڳیا حسین غریب۔ چاچا میں کیا آکھیا؟ بسم اللہ کروں۔ وسدا حسین تھی ڳیا غریب۔ وطن چھوڑس، کربلا پہنچے۔ جگیر خرید، جگیر دا بینامہ علی اکبر دے نام۔ چھیویں دی دیگر دریا دی کندھی توں خیمے پٹائے نے، عباس ݙیہدا رہے۔ ستویں دا پاݨی بند کیتا نے، چپ کر کے ݙیہدا رہے۔ اٹھویں، نویں گزر ڳئی، آ ڳئی ہے 10ویں دی رات، جیڑھی اس درد بھری رات ہے 10ویں دی رات۔ ہر ماں پتر دے سراندی آ ٻیٹھی ہے، ہر ماں۔ وصیت ایہا کیتی نے، میݙا لال سویرے چڑھسی 10ویں دا ݙینہہ، سب توں پہلے لاش تیݙی خیمہ چ آوے۔ جیندی اڄ میکوں شہادت آکھی نے نا امیر قاسم دی، جیندی سیہ جاوݨی ہے، سیہ آ ڳئی۔ ایندی ماں پتر دے سراندی ٻیٹھی ہے، ݙاڑھی چمی اس۔ قاسم، جی اماں۔ اے تیݙے چاچے دی مہربانی ہے، تیݙے چاچے دی لڄپالی ہے۔ ڈھیر سارے سال ہو ڳئے ہن، تیݙا بابا دنیا توں ٹر ڳئے۔ میکوں اڄ تک رنڈیپا محسوس نہیں تھیا، کسے شے دی کمی میکوں نہیں تھی۔ ماں تے ہک منت لاں، اماں حکم کر۔ بی بی آہدی، میݙا لال، جئیں لے 10ویں دا ݙینہہ چڑھے نا، اڄاں علی اکبر ماں دے کول ہووے، تیݙی لاش خیمے آوے۔ سݨسو جواب، قدماں تے ہتھ لیساں تے اماں ایہو جئیں وفا کریساں۔ جئیں لے شام غریباں دی رات مقتل اچ ہر ماں پتر کوں رووݨ آسی نا، ہر ماں پتر دی لاش تے ویݨ کریسی، نہ میں ہوساں نہ توں ویݨ کریسیں۔ ویݨ کر کے رونا کر، ویݨ سوہݨے لڳدن یار۔ بسم اللہ، بسم اللہ کراں، نوکر ہاں میں تہاݙا، نوکر۔ بسم اللہ کراں۔ ہر ماں ویݨ کریسی، نہ میں ہوساں، نہ توں ویݨ کریسیں۔ صدقے تھی پوواں۔ او جیڑھی میں وصیت پہلے ݙسی ہے تہاکوں، جیڑھا خط لکھا ہے جو بادشاہ حسین کوں خط ݙیویں، میݙی وصیت پوری کرے، میݙی حسرت ہے۔ ہر پیو دی حسرت ہوندی ہے بابا۔ تعویذ کھولیس، اتھاں آئی اے جتھاں بادشاہ حسین ٻیٹھے، جتھاں عالی حسین ٻیٹھے۔ میں صدقے تھی پوواں۔ عالی حسین کوں خط ݙتس، جئیں ویلے خط ݙٹھس نا، ٹر ڳئے سڄݨاں دیاں جیڑھیاں نشانیاں ہوندیاں، ٻہوں چنڳیاں لڳدیاں۔ 11 سالاں دے بعد جئیں ویلے اوکھے ٹائم کربلا چ بھیݨ کوں بھرا دا خط ملے نا، ہکل مار کے آہدی، اماں جلدی کر، میݙے بھرا حسین کوں سݙ آ، میݙے موئے بھرا دی نشانی آ ڳئی۔ واہ واہ، واہ واہ۔ میݙے بھرا دے خط آئے، بسم اللہ۔ بادشاہ حسین کوں خط ملے، خط کھولیس، بسم اللہ الرحمن الرحیم۔ شاہݨ آلے پہلی پہلی سطر تے جئیں لے نگاہ پئی اس نا، پڳ دے پیچ کھل کے ڳل اچ آئے۔ روندے روندے ݙاڑھی پس ڳئی، بھرا دے ڳل اچ ٻہیں پا کے آہدی، ہے تاں خط، روندا کیوں؟ بادشاہ فرمیندن، بھیݨ میݙے بھرا دا حکم ہے، میں حسن پیا لکھداں، ڈھلی ہوئی رات ہے، میکوں زہر ملی ہوئی ہے، میݙا قاسم ہے چھوٹا، توں کربلا پہنچ ویسیں، میݙا پتر تھی ویسی جوان۔ منت لاویں تھوڑی دیر واسطے میݙے قاسم کوں بنرا ضرور بݨاویں۔ بادشاہ فرمیندن، بھرا دی وصیت ہے، پوری کرݨی میݙے تے واجب ہے۔ میݙو ݙیکھ، میں غریب ہاں، میں شادیاں کیویں کراں؟ بی بی آہدی ہے، جھکیاں ڳالھاں نہ کر، میݙو ݙیکھ، میں جعفر طیار دی نونہہ ہاں۔ کپڑے آکھ تاں میں ݙیندی ہاں، برتن آکھ تاں میں ݙیندی ہاں، زیور آکھ تاں میں ݙیندی ہاں۔ بی بی آہدی ہے، جیڑھے زیور اڄ کھٹ پوسن، کل بنری میݙے نال پا کے شام لڳی ویسی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بسم اللہ کرو، بسم اللہ کرو بھائی، ویݨ کر کرو۔ اڄ جیڑھے اتھاں کھٹ پئے، کل میݙے نال پا کے شام لڳی ویسی۔ بہروانی دا اک پڑ، پتر دا اک پڑس، بنرا بݨا کے گھن آئی۔ عالیہ بھیݨ جی ڳانا گھنو، میݙی سیݨ ڳانا گھن آئی۔ غازی پتر کوں ڳانا ٻدھایا۔ چاچے پڳ ٻدھی۔ عالیہ بھیݨ جی مہندی گھنو۔ ایہو لفظ سݨے تے وت روویں۔ جئیں لے آکھس نا مہندی گھنو، بھرڄائی دے پاسے ݙٹھس، بھرڄائی مہندی گھن آ۔ آہدی عالیہ تیݙی عزت دی قسم ہے، مہندی تاں ہے، تریجھا ݙینہہ ہے، ساݙے گھر پاݨی جو کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جتنے جوان ہن کرلا کرو بھائی، بھیݨیں تہاݙے پلو ٻدھن۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ اڄ تریجھا ݙینہہ ہے، ساݙے گھر پاݨی جو کوئی نہیں۔ آہدی ہے، بھرڄائی توں میندی گھن آ، میں بندوبست کریندی ہاں، میں جو علی دی دھی ہاں۔ بزرگ سوہݨا جملہ پڑھدے رہندن، اللہ انہاں دا سایہ قائم و دائم فرماوے۔ او فرمیندن، کٹورے اچ انج مہندی گھدی ٻیٹھی ہے، روندی ٻیٹھی۔ اکھیاں، میݙا بھرا حسین غریب ہے۔ اکھیاں، منت لو، اڄ تھوڑی دیر واسطے وس پوو۔ میکوں قاسم دی مہندی جوڳا پاݨی ݙیو۔ بسم اللہ کرو، بسم اللہ۔ میکوں قاسم دی مہندی جوڳا پاݨی ݙیو۔ بس، پتر کوں مہندی لڳ ڳئی۔ میں صدقے تھی پواں۔ اوکھی رات گزری، چڑھ پیا ݙاہویں دا ݙینہہ، علی اکبر کوں برچھی لڳ ڳئی۔ قاسم دی ماء پتر دے سراندی آ ٻیٹھی ہے، قاسم! جی اماں۔ او ݙیکھ نا، علی اکبر دی ماء ویݨ ٻیٹھی کریندی ہے، توں اڄاں جیندا کھڑیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں تہاݙا، نوکر ہاں۔ اماں، تیݙی عزت دی قسم ہے، ترے دفعہ چاچے کول ڳیاں، تیݙا بھرا اجازت نہیں ݙیندا، حسین اجازت نہیں ݙیندا۔ او میں صدقے تھی پواں، او میں صدقے تھی۔ میݙا چاچا اجازت نہیں ݙیندا۔ اللہ گواہ ہے، پتر دا ہتھ نپیس۔ اتھاں آئی ہے جتھاں بادشاہ حسین کھڑے۔ آندا ݙٹھس نا بھرڄائی کوں۔ اللہ گواہ ہے، تلیاں ٹیک کے اٹھن۔ بادشاہ فرمیندن، انا للہ و انا الیہ راجعون۔ بھرڄائی اماں کیویں آئے ہو؟ بی بی آہدی، میݙے پتر کوں موت دی اجازت ݙے۔ ساریاں ڳلاں چھوڑاں، بادشاہ فرمیندن، دیر نہ کر، ونڄ کوں جنگی وردی پوا، ایندی تیاری کروا۔ اللہ گواہ ہے، رات دے پنرے پتر کوں جنگی وردی پوائی اس، پتر دا ہتھ نپس، ہر خیمے چ بھئی قیصر آئی اے۔ رو رو کے آہدی ودی اے، بیبیاں، رات دا پنرا موت دی اجازت گھنݨ آیا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کیا بات ہے بھائی، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ علی دیاں دھیاں راضی ہوونے۔ جیڑھے دھیاں آلے پیو ٻیٹھے ہو، اوں خیمے چ آئی اے جتھاں بنری ٻیٹھی ہس۔ بنری! جی چاچی۔ اتاں ݙیکھ نا، بنرا موت دی اجازت گھنݨ آیا کھڑے۔ تلیاں ٹیک کے اٹھی اے، آہدی کوں آکھوں نہیں لڳا ونڄ، تیں پاسے اکبر ٹر ڳئے۔ واہ واہ، واہ واہ۔ نہیں لڳا ونڄ، جئیں پاسے اکبر ٹر ڳئے۔ ایکوں آکھ، ہکے ڳل دا میکوں جواب ݙے۔ توں ٹرا ویندیں، تیݙے بعد میں کن ونڄݨے؟ واہ واہ، واہ واہ، نہ جیندے ساہورے رہسن، نہ جیندے پیکے رہسن۔ مالک اللہ شالا کہیں دی دھی دا گھر بے موسم نہ اجڑے۔ ہر کہیں دے ویڑھے وسدے رہن۔ میں صدقے تھی پواں۔ بس چاچے گھوڑے تے ٻلہایا۔ اگر تھکے نہ ٻیٹھے ہووو تاں ہک تہاکوں میں جنگ دا جملہ سݨاوݨا چاہینداں۔ اجازت ہے نا؟ جناب قاسم میدان اچ ہن، انوں عباس چوتھے ٹٻے تے چڑھے۔ ارزق نامی شامی ہے، کرائے دا قاتل۔ ایندے چار پتر نال ہن، جیڑھے اس ظلم اچ حصہ پئے گھندن۔ او میݙے بزرگو سنی شیعہ، کربلا اچ کوئی جنگ نہ ہوئی۔ کربلا اچ صرف ظلم تھیا ہا، دھوکا تھیا ہا رسول دے پتر نال، دھوکا۔ اللہ گواہ ہے، دھوکا تھیا ہا۔ او میں صدقے تھی ونڄاں۔ اے کرائے دا قاتل ہے، ایں فوج دے پاسے ݙٹھے تکبرانہ۔ آہدے، میدان اچ کہیں نہیں ونڄݨا، میݙے ݙو پتر ویسن، ایں شہزادے کوں زندہ گرفتار کر کے آسن۔ ایں لعنتی کوں کیڑھا پتہ ہے جیڑھا میدان اچ اپݨے دور دا علی ہے۔ بسم اللہ کراں، نوکر ہاں میں تہاݙا۔ چاچا رب نواز ایں پتراں کوں بھیڄے۔ انوں استاد چوتھے ٹٻے تے چڑھائے۔ ہائے او میں صدقے تھیواں۔ قاسم! جی چاچا، توں تاں صحیح ہیں، میݙا شیر ہی ہیں، میݙا شاگرد ہی ہیں۔ اے ظالم آندے پئن، انہاں دے سامݨے گھوڑا بھڄا۔ گھوڑا بھڄائس۔ واڳاں کھٻے موڑ، کھٻے موڑیاں نس۔ ہݨ سڄے موڑ، سڄے موڑیاں نس۔ انہاں ظالماں وار کیتے، قاسم رد کیتے۔ بادشاہ فرمیندن، سوہݨا ٻچڑا، دیر نہ کر، جلدی کر، وار کر۔ اللہ گواہ ہے، وار کیتس، ظالم جہنم واصل ہوئن۔ پڳ دے پیچ کھل کے ڳل اچ آ ڳئن، فرمیندن، شاباش او میݙا تسا شیر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جیں ویلے ایندے پتر جہنم واصل تھئے نا، ایندے کول برداشت نہیں تھیا۔ ہݨ آپ اٹھے، لوہے دا گرز چائس۔ آہدے کہیں نہیں ونڄݨا، ایں شہزادے کول بدلہ میں گھنساں۔ اللہ گواہ اے، ملنگ جیں ویلے ظالم گھوڑے تے ٻیٹھے نا، تے عباس ایکوں آندا ݙٹھے، پڳ دے پیچ کھل کے ڳل اچ آ ڳئے۔ ہتھ ٻنھ کے آہدے، بادشاہ حسین، ماء دی چادر دا واسطہ اے، ہݨ میکوں اجازت ݙے چا۔ واہ واہ، واہ واہ، واہ۔ کن ویندیں؟ بادشاہ فرمیندن، میں میدان وینداں۔ سامݨے ݙیکھ نا جیڑھا ظالم پیا آندے، ایندے لڑݨ واسطے یا میݙی ضرورت ہے یا میݙے بابے علی دی ضرورت ہے۔ بادشاہ فرمیندن، عباس، جیڑھا میدان اچ اپݨے دور دا علی ہے۔ حکم ݙتس، قاسم جی، واڳاں سڄے موڑ، واڳاں کھٻے موڑ۔ ایندے سامݨے گھوڑا بھڄا۔ قاسم گھوڑا بھڄائے۔ ایں ظالم چاچا وار کیتے۔ پہلا وار قاسم رد کیتے، جہنم واصل ہوئے۔ اللہ گواہ اے، جیویں کھڑائی نا بادشاہ حسین، پڳ دے پیچ کھل کے ڳل اچ آ ڳئن۔ فرمیندن، جیویں لڑدا ودیں، اڄ جنگ ݙیکھݨ آلا تیݙا بابا ہووے۔ واہ واہ واہ۔ میں ڈھیر پڑھ ڳیاں، تہاݙی محبت میکوں پڑھا ڳئی ہے۔ او میں صدقے تھی پوواں، اتنی مکاݨ ہور ہو ونڄے۔ میݙے حق اچ تساں دعا کر چھوڑو، اللہ تہاݙے ٻچڑاں دے جوڑ سلامت کرے۔ جیں ویلے اے ظالم جہنم واصل تھئے نا، انہاں ہک ٻئے نال فیصلہ کیتا ہے، ہاشمی چاہے چھوٹا ہووے، چاہے وݙا ہووے، کلھا لڑنا ناممکن۔ یک بار انہاں حملہ کیتے، یک بار۔ 13 سالاں دا یتیم ہے، 9 لکھ تاں سݨدے رہندے ہوسو۔ تے جیں ویلے کہیں دے پتر کوں کوئی مصیبت ویڑھے تے پیو وی ݙیہدا کھڑا ہووے، او میں صدقے تھیواں۔ بادشاہ ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳئے، فرمیندن، دائی اماں جی، قاسم دی ماء کن ڳئی ہے؟ بی بی آہدی، ہݨ اپݨے خیمے اچ ڳئی ہے۔ بادشاہ فرمیندن، ونڄ اوکوں آکھ مصلیٰ وچھا، دعا منگے۔ ماواں دعا منگن نا، پتراں توں اوکھا ویلا ٹل۔ انوں قاسم آکھیا، چاچا جی، میݙے تے اوکھا ویلے۔ کیا آکھس؟ میݙے تے اوکھا ویلے۔ بادشاہ حسین دی کیڑھی حالت ہے؟ اجازت ہے کہ ویݨ کراں بابا؟ انج ٻیٹھے بادشاہ حسین جیویں اجڑے ہوئے مالی ٻہندن۔ شاناں آلے، اللہ گواہ ہے۔ انوں قاسم آکھے، چاچا، میں لہندا پیاں۔ غریب آہدے، اباہلی تیاری نہ کریں، میں وی آندا پیاں۔ اللہ گواہ ہے، ݙوہیں میں مکے میدان آلے پاسے وال آئے، یتیم نواز یتیم سمجھ کے۔ ہݨ لاش میݙی تے آوݨ، ایوی واسطہ اکبر اصغر دا، ہݨ جلدی جلدی آ۔ اے یتیم سݙے چاچے کوں۔ بسم اللہ کرو۔ ایوی واسطہ اکبر اصغر دا، ہݨ جلدی جلدی۔ بسم اللہ کرو۔ ماتم سݨ لو۔ بسم اللہ کرو۔ ایوی واسطہ اکبر اصغر دا، ہݨ جلدی جلدی آ۔ میݙے پھس ڳئے پیر رکاباں وچ، میکوں زین توں آپ۔ بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ کلہاوݨ تیکوں واسطے ماں دی۔ پیو کنا تہاݙا۔ بسم اللہ کرو۔ میݙے پھس ڳئے پیر رکاباں وچ، میکوں زین توں آپ۔ میں صدقے تھیواں۔ رہاوݨ تیکوں عاشق اکبر، اصغر دا پامالی توں۔ واسطے کھڑا رہندے۔ وقت آ۔ بسم اللہ کرو۔ چونکہ ٹائم اتنا ہے، جملہ سݨو۔ اللہ گواہ ہے، بادشاہ حسین دے آوݨ توں پہلے ابھے دے گھوڑے لمے بھڄ ڳئے، دلا دے ݙیہاڑ بھڄ ڳئے۔ اللہ گواہ ہے، بزرگ ٻیٹھے وے، بادشاہ عبا لہائی اے۔ چاچا ہن کمر نال ٻدھی اس، میݙے امام جھولی بݨائی اے۔ بادشاہ فرمیندن، میں امام ہاں، او میݙا بھتریجا اے، میں سݙیساں جواب ݙیسی۔ بادشاہ فرمیندن، قاسم، چاچا ودا ڳلیندئی۔ اللہ گواہ ہے بھائی جان، اڳوں آواز آئی، اتھاں لتھاں۔ کنڈ آلے پاسوں آواز آئی، چاچا اتھاں لتھاں۔ سڄوں آواز آئی، چاچا اتھاں لتھاں۔ کھٻوں آواز آئی، چاچا اتھاں لتھاں۔ اللہ گواہ ہے، ٹکڑے ودا چیندا، ہک نقاب‌پوش جوان ہے، جیڑھا ڳانے آلا ہتھ چائی ودا ہا۔ ڳانے آلا ہتھ ݙیکھ کے آہدے، ݙسا میݙے ٻچڑے وفا کیتی ہے یا کوئی نہ؟ غریباں دے ڳانے اوکھے ٹائم میݙے منتاں لاوݨ آلا۔ سید آہدے، میکوں سنڄاݨ، میں تیݙا حسن بھرا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سیج بݨائی وے تاں نیڑے گھن آسو، ہک ویݨ میں کرنے بابا۔ بسم اللہ کراں۔ غریب آہدے، میکوں ݙسا، میݙے ٻچڑے وفا کیتی ہے یا کوئی نہ؟ غریب آہدے، او وفا کیتی ہے، زمانے تے مثال بݨ ڳئی ہے۔ اتھے رک ویسو، جیلے سݙیساں گھن آسو۔ او وفا کیتی اس، جیڑھی زمانے تے مثال بݨ ڳئی۔ اشارہ میں کرنے، سمجھیں آپ۔ اللہ گواہ ہے، جوان پتر دی لاش کوں انج چائس۔ سمجھی وے میݙی ڳل؟ انج چائس جیویں قاری قرآن چیندے۔ بادشاہ فرمیندن، خیمے کن کیویں نیواں، ماء تاں مر ویسے۔ دروازے توں بھیݨ ہکل ماری اے، گھن آ، اساں صبر کریسوں۔ اللہ گواہ ہے، قاسم دی لاش کوں چا کے میݙا امام خیام دے سینٹر گھن آئے۔ بادشاہ فرمیندن، عالیہ بھیݨ، جلدی کر، قاسم دی ماں کوں سݙا۔ چاچا قاسم دی ماں آئی ہے، ہکل مار کے آہدی ہے، شبیر، میݙے ٻچڑے وفا نہیں کیتی۔ غریب آہدے، او وفا کیتی، اس زمانے تے مثال بݨ ڳئی ہے۔ بی بی آہدی ہے، میݙے ٻچڑے دی لاش خیمے میں گھن آیا۔ اللہ گواہ ہے، شہانہ آلے، میݙے امام پتر دی ڳنڈھڑی رکھی ہے۔ ٻانہی ٻانہی میݙی سیݨ مٹی تے ٻہہ ڳئی۔ ممبر گواہ ہے، ڳنڈھ کھولی اس۔ ہک ٹکڑا چیندی ہے، رکھ چھڑیندی ہے۔ ݙوجھا ٹکڑا چیندی ہے، رکھ چھڑیندی ہے۔ علی دی دھی آہدی ہے، بھرڄائی کے ٻیٹھی کریندی ہے؟ رو رو کے ٻیٹھی آہدی ہے، ٻیٹھی وار ڳولیندی ہے۔ او چہرے دے منہ پتر دا چمدی ہاوی ہے۔ او پر نہیں لبھدے او۔ گھن آسو سیج شہزادے دی، گھن آسو، بسم اللہ کراں۔ میں کر کے روندا ہے بابا، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اللہ گواہ ہے، آہدی ہے، کے ٻیٹھی کریندی ہے؟ رو رو کے پئی آہدی ہے، ٻیٹھی وار ڳولیندی ہے۔ چہرے دے او منہ پتر دا چمدی ہاوی، او پر نہیں لبھدے۔ رخسار میکوں، او میں ݙٹھے ہن برگ تمامی۔ رو رو کے پئی آہدی ہے، تھی ریت دے وچ چن ریت ڳیا۔ او کیݙا ظلم کما ڳئے شامی، ول آکھو میݙی او۔ بسم اللہ کراں۔ اجازت ݙیندے وے، سیج آ ڳئی شہزادے دی۔ بسم اللہ کراں، اے بنرے دی سیج آ ڳئی۔ او ٻیٹھی وار ڳولیندی آں، چہرے دے منہ پتر دا چمدی بسم اللہ کراں، ویݨ کر ݙیواں بابا۔ اللہ گواہ ہے، ویݨ ہے حسین۔ جلدی کرو، بندڑے دی لاش چھوڑو۔ بندڑی ویݨ کرݨ آ ڳئی ہے۔ چاچا کھڑے رہویں، رووݨ نہ کو۔ بندڑی ویݨ کرݨ آ ڳئی ہے۔ اللہ گواہ ہے، میں نہیں آہدا سراندوں آئی ہے یا پراندوں آئی ہے۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، میں آئی ہاں سہریاں۔ ماتم کرے۔ سہریاں والا۔ سہریاں والا، میں آئی ہاں سہریاں، میݙا قاسم محمد والا۔ سارے ماتم کرو، سارے۔ بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ یا میݙا قاسم محمد۔ ہاں، کوئی ݙسے یار دے پتہ چالا۔ بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ کوئی ݙسے یار دے ہاں، کیویں گھنڈاں وچ خاک رویندی، ݙس کیویں مکا جھلیندی، کیویں گھنڈ، رووݨ ݙے بھائی، رووݨ ݙے بھائی، رووݨ ݙے۔ بسم اللہ کرو۔ نوکر ہاں بابا، نوکر ہاں۔ کیویں گھنڈ وچ خاک رویندی ہے، ݙس کیویں مکا جھلیندی ہے، کیویں گھنڈ وچ خاک رویندی ہے، ݙس کیویں مکا جھلیندی ہے۔ رو رو کے ٻیٹھی آہدی ہے، میں تاں فخر کراں وچ سیاں۔ کیڑھا مومن نہ روسی؟ بسم اللہ کرو۔ سیاں، میں نوح چاچا دی تھیاں۔ بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ ہاں، میݙیاں دل دیاں دل وچ رہیاں۔ یا اللہ سمجھے۔ ہاں، میݙا واہ واہ ہویا پرنا ہے، ادھ وچ پرنے اے مرنا۔ میݙا واہ واہ ہویا پرنا ہے، ادھ وچ پرنے اے مرنا ہے۔ رووݨ ݙے بھائی، رووݨ ݙے۔ بسم اللہ کرو۔ ویݨ کرو نا، ویݨ کرو۔ بسم اللہ کرو۔ بسم اللہ کرو۔ نوکر ہاں بابا، نوکر ہاں۔ بسم اللہ کرو، نوکر ہاں۔